ما ایشو پالیٹکس زندگی ءَ نہ کتا۔ منی گوما نبی کہ چو فیس بک ءِ وڑا ہر روچ یک نوکیں ایشوے بی، آ نوکیں ایشو ءِ سرا وترا ہما حسابا بدل کن۔ سنگتے نمیران بی، سنگتے گما بو۔ گونڈوے جنگ بی، گونڈوے گما بو۔ حیات ءِ مسئلہ بی، حیات ءِ گما بو۔ فلمی ءِ مسئلہ بی، فلم ءِ گما بو۔ رشی کپور مری، رشی کپوری گما بو۔ مدر ڈے بی، مدر ڈے ءِ گما بو۔ ما اے قسم ءِ انسانے نہ اوں، ایشی مطلب اے نہ ایں کہ ہر کس اے قسم ءِ انسانے خرابیں انسانے، ایشی مطلب اے نہ ایں۔ باز مردم ایشو پالیٹکس کن، باز مردم ءِ کار ہمیش ایں کہ آ ایشوزانی سرا وتی استیں ڈی پیاں چینج کن، آ ایشوزانی سرا استیں وتی اسٹوریاں بدل کن، آ ایشوزانی سرا مردمانی گوما رابطہ داری، لوکل سیاستدان زیادہ تر انچو کناں۔ مرچی یکے لوگ ءَ پرسیں، آ پرس ءِ حساب ءَ باں، زی استیں یکے لوگ ءَ سور ءَ، محفل ءِ سرا نشتگ اتاں۔ پیری استیں یک بھوک ہڑتالی کیمپ ءَ، بھوک ہڑتالی کیمپ ءَ گون انگو۔ منی گوما اے کار نہ باں، ما اے قسم انسانے نیاں۔ ما چیزا را جہد کناں کہ ٹوٹل ءِ توکا بچارنی، ما چیزا را جہد کناں کہ اے وڑ بچارنی کہ اصل ءَ جیڑہ چی، مسئلہ چی ایں۔ لہتیں وہدے ما یک مخصوص قسم ءِ ایشو آں کہ آہانا وتی حساب ءَ چارگ ءِ جہد ءَ آں۔ مثال ءِ صورت ءَ برمش ءِ مات ءِ جیڑہ بہ بی یا حیاتی جیڑہ بہ بی یا تاج بی بی ءِ جیڑہ بہ بی یا ایشیں کہ آواران ءِ زالبول و بزگانی جیڑہ بہ بیتیں یا ایشیں کہ بلیدہ ءِ گونڈیں بچک ءِ جیڑہ بہ بیتیں، درا یکیں قسم ءِ، یکیں رنگ ءِ، یکیں داب ءِ جیڑہ آں۔ تنا کارست بدل باں، کریکٹر بدل باں، مردم بدل باں، بلے جیڑہ ہمے یکین آں و رزلٹ بھی ہما یکیں قسم ءِ گاں، یکیں طریقہ کار ءِ گاں۔ ما نشتہ جیڑتہ کہ سوب چی ایں کہ اے جیڑہانا، اے مسئلہانا یک شریں رزلٹے دراہگا نہ ایں۔ ہما وڑ کہ ما لوٹاں، ہما وڑ کہ زندگیں قوم لوٹی، آہاں دراہگا نہ ایں۔ منی وتی ہیال و لیکہاں، اشاں گوں تپاک دارگ و تپاک ندارگ ءِ ذمہ واری ہر کسی وتی ایں، ضروری نہ ایں منی گپ راست بہ باں، بلے ما ہرچی سوچتا ایشی دیما ایر کنگا اوں۔ منا گمان بی کہ بلوچ ءَ را نوں یک فیصلہ ئے کنگ لوٹی۔ منی خیال اشیں کہ مئے مسئلہ جینین ایں، مئے مسئلہ اصلی ایں، مئے پرابلم اصلی ایں۔ مئے زالبولانی جنگ بوگ حقیقتے، مئے ورناہانی جنگ بوگ حقیقتے، مئے گونڈوانی جنگ بوگ حقیقتے، بلے مئے ڈیمانڈ غلط آں۔ منا محسوس بی کہ برمش ءِ مات ءِ جنگ ءَ رند مہلوک ءِ ڈیمانڈ غلط اتاں۔ ضروری نہ منی گپاں گوں شما تپاک بکنے۔ منا محسوس بی کہ حیات ءِ جنگ ءَ رند مئے ڈیمانڈ غلط بوتگاں۔ ہر ڈیمانڈے کہ مہلوکاں کتا، ہر ڈیمانڈے کہ موبا کتا، ہر ڈیمانڈے کہ سڑک ءِ سرا آؤکیں مردماں کتا، آ غلط بوتگاں۔ منا محسوس بی کہ تاج بی بی ءِ جنگ ءَ رند آئی ءِ برات کہ پریس کانفرنس ءَ کہ ہما پریس کانفرنس ءَ کاں، آ ڈیمانڈ منی دل ءَ مناسبیں ڈیمانڈ نہ بوتگاں۔ آئی ءِ دل ءَ راست آں بلکیں۔ نوں سوال اش انت کہ ما اشاناں چیا چو چاراں، سوال اش انت کہ من ایشی ءَ را پرچا چو محسوس کناں۔ منی خیال ہمیش انت کہ ہما مردم ءَ کہ ترا جتا، ترا انصاف دات نہ کن۔ ہما نظام ءَ کہ ترا جتا، آ نظام ترا انصاف دات نہ کن۔ ہما سسٹم ءِ سوب ءَ کہ تو جنگ بوتگ ئے، آ سسٹم ترا انصاف دات نہ کن۔ اے ہمے سرکار، ہمے گورنمنٹ، ہمے سیاستداناں اے مردم بدماش جوڑ کتگاں۔ ہمے گورنمنٹ، ہمے سرکار، ہمے سیاستداناں اشاناں اے طاقت داتا کہ مردمانی لوگا بپتر و جنینا بکش۔ تو برمش ءِ مات ءِ کیس ءَ زورے، ہما مردمانی کرا برے کہ ہماہاں ایندگہ مردم طاقتور کتگاں کہ ترا بجاں۔ حیات ءِ کیس ءَ تو زورے تہنا یک سپاہی ءِ سرا کہ ایر کنے، حیات ءِ کیس ءَ زورے تہنا ہستیں یک میجر و کرنلی ءِ سرا کہ تو ایر کنے، مسئلہ حل نہ بی۔ اے واسطہ حل نہ بی کہ اے مسئلہ سپاہی ءِ نہ، اے مسئلہ نظام ئیگ ایں کہ نظام ءَ ہما مردم ءَ را طاقتور کتا کہ بے جست و پرسا اے نظام ءَ ہما مہلوک ءَ را طاقتور کتا کہ کسے ءَ را جست مکاں و بکش و چگل بدے۔ ہمے واسطہ تو حیات ءِ واسطہ ہمیچو کوکار کو، ہمیچو جگہ کو، نظام بدل نہ بو۔ ہمے واسطہ کشت و خون بدل نہ بوتاں۔ تاج بی بی ءِ برات ءِ بزگ ءِ من آئی ءِ گوما 100 درصد ہمدردی استیں۔ تاج بی بی ءِ برات ءِ ہرابی ایشیں کہ آ لوٹی ما ایف I R ءَ کئیں۔ آ لوٹی کہ گوشت نہ کن کہ منا کیا جتا، آ لوٹی کہ ہمے جنوک تہنا گرگ بہ بی۔ مسئلہ جنوک نہ ایں۔ جنوک ءَ را تو بگرے ہوں، یک سپاہی تو بند بکنے ہوں، یک سپاہی تو تاج بی بی ءِ نام ءِ سرا استیں، فیس بکاں چلائیں، ٹویٹر بکاں، ہرچی بکاں، ہمائی ءَ ترا جتا، آ ترا انصاف دات نہ کن۔ ہمائی ءَ کہ ترا کشتا، انصاف ترا دات نہ کن، اے واسطہ انصاف دات نہ کن، آ ترا، آ وتی جنگ ءِ سرا ایں، آ ترا جنگ ءَ اتکا۔ منا محسوس بی کہ ظریف بلوچ گونڈوئی ءِ گونی اگہ کوئٹہ ءَ روگ ءَ گورنمنٹ ءِ گوما مذاکرات کن، رزلٹ ہچ نہ ایں۔ آ بلی استیں ستر چوک ءِ سرا بگوشی کہ حیات ءِ باری ءَ ما استیں احتجاج ءَ را دیما نہ بو، برمش ءِ مات ءِ باری ءَ ما احتجاج ءَ را دیما نہ بو، ما استیں تاج بی بی ءِ درگت ءَ احتجاج ءَ دیما نہ بو۔ اے حساب ءَ ظریف بلوچ اوں اے احتجاج ءَ دیما برت نہ کن، پرچا کہ آئی ءِ ڈیمانڈ ہوں یک مخصوص مردمی ءِ سرا بہ باں، یک مخصوص ڈپارٹمنٹے ءِ سرا بہ باں، مخصوص علاقہ ءِ سرا بہ باں، چیز ءَ بدل کت نہ کن۔ دانکہ تو سسٹم ءِ خلاف ءَ استیں وتی احتجاج ءَ شروع نہ کنے، دانکہ تو اے نظام ءِ خلاف ءَ وتی احتجاج ءَ شروع نہ کنے، دانکہ تو استیں حکومت ءِ خلاف ءَ وتی احتجاج ءَ شروع نہ کنے، دانکہ تو اے رویہ ءِ خلاف ءَ وتی احتجاج ءَ شروع نہ کنے، دانکہ تو مردماں یلہ نہ کنے و مردمانی پیدا کنوکانی خلاف ءَ احتجاج نہ کنے، دانکہ تو آ ہما سسٹم کہ اشاں پیدا کنگا ایں، ہمودا چی کہ اے کمزوریں سیاستدان، اے دروگ بندیں سیاستدان، اے ڈرگ مافیا ءِ سیاستدان، اے ناوانندہ ایں سیاستدان، اے بے تعلیمیں سیاستدان پیدا بوگا ایں، دانکہ تو ہما نظام ءِ خلاف ءَ نہ روئے، چیز بدل نہ با۔ منا درد بی، گونڈوئے جنگ بہ بی، ہر کسی چک بہ بی، بلوچی منا درد بی۔ منا درد بی زالبولی جنگ بہ بی، منا درد بی ورنائے، یونیورسٹی ءِ وانوکیں ورنائے جنگ بہ بی، بلے من زانی بند نہ بی۔ من زانی گونڈو دیمترا ہوں جنگ باں، من زانی زالبول دیمترا ہوں جنگ باں، من زانی ورنا دیمترا ہوں جنگ باں، پیریں دیمترا ہوں جنگ باں۔ سبب ایشیں کہ نظام کہ موجود ایں، سسٹم کہ موجود ایں، تئی جنوک کہ موجود ایں، تئی کشوک کہ موجود ایں، ترا استیں تئی قد ءِ پیش داروک کہ موجود ایں، ترا کہ ذات و ذریات ءِ توکا بدل کنوک موجود ایں، ترا کہ ہما سسٹم کہ چہ تو کمزورتریں مردم ءَ را بیاری تئی لیڈر بکن، ناوانندہ مردم ءَ را بیاری تئی لیڈر بکن، آ موجود ایں، سسٹم بند نہ بی۔ اے گمان بی کہ ما مردمانی سرا چیا رواں؟ ما تہنا یک سپاہی، ناوانندہ سپاہی، بکشی ایں سپاہی، بے تعلیمیں سپاہی، باریں پختونخوا ءِ یا سرحد ءِ کجام کنڈے ءَ چہ اتکا، باریں پنجاب ءِ کجام کنڈے ءَ اتکا، ما ہمے تہنا سپاہی ءَ چیا زادیاں؟ ما سپاہی ءِ دستا داتگیں ہمے تپنگ ءَ را کہ ہما مردم ءَ دستا داتا، آئی خلاف ءَ چیا نہ رواں؟ ما پرچا اے جیڑاں کہ اے سپاہی جیل بہ بی، حیات ءِ مسئلہ ٹہی، اے میجر در بہ حیات ءِ مسئلہ ٹہی، اے کرنل در بہ حیات ءِ مسئلہ ٹہی، اے میجر در بہ، اے کرنل در بہ، اے سپاہی در بہ، دگہ سپاہی کہ، دگہ میجری کہ، دگہ کرنلی دے۔ اگہ تئی بازار ءِ ہمے یکیں سیاستدان یا تئی بازار ءِ یکیں میر و معتبر کہ تئی خلاف ایں و ترا استیں جنگ و کشگ لوٹی، ایشی ءَ تو ریپلیس کنے، ایشی ءَ تو جنے دگہ میری کہ، دگہ معتبری کہ، دگہ مردمی کہ۔ پوسٹ ءِ سرا اوشتاتگیں ہمے یکیں سپاہی کہ جنی آدمی ءَ دارے جنگ ءَ رو جنگ ءَ تیار بیت، آئی جاگہ در کہ دگرے کیت۔ دانکہ بلوچ قوم ءِ احتجاج کنوک وتی احتجاج ءَ صحیح نہ کناں، دانکہ بلوچ قوم ءِ واسطہ جمع بوؤکیں مردم، حیاتی واسطہ جمع بوؤکیں مردم یا زالبولی واسطہ جمع بوؤکیں مردم یا ظریف بلوچ ءِ برازتک ءِ واسطہ جمع بوؤکیں مردم، دانکہ ڈیمانڈ ءَ صحیح ایر نہ کناں، نہ بی۔ نی سوال من وتی جند ءَ را وت کت کناں کہ شریں حنیف شریف صاحب، تو استیں گوشے کہ مردم ہمے یکیں فردے سرا مرواں، مردم بکنن چے؟ مردم استیں ای قسم احتجاج مکناں، مردم چہ قسم احتجاج بکناں؟ ملکیں، ملک توکا سرکاریں، گورنمنٹیں، جنوکائییں، کشوکائییں، مردم بکنن چے؟ ما مردماناں لہتیں چہ عام گپانی دیما ایر کنگ لوٹاں، ضروری نہ انت کہ مردم بزورنت۔ منی اولی سوج ہر ہما مردمارا کہ آ بلوچے، منی اولی سوج آئی ءَ را اشیں کہ آئی معاملہ انت کہ بلوچے بہ بی۔ منی اولی خواہش ہمیش انت کہ تو کہ وترا بلوچے سمجھے، بلوچ نظام ءَ سرپد بے، بلوچ سماج ءَ سرپد بے، تو بلوچے بو۔ بلوچ چی یے؟ ترا ہر کس ءَ جتا وتی بیرا بگر۔ بلوچ گوشن کہ آئی ءِ بیر استیں 200 سال ءَ ہلاس نہ بی۔ اولی سرا ترا اے زانگ لوٹی کہ ترا وتی کیس سرکار ءِ کرا برگی نہ۔ اگاں تو کتے کنے، اولی سٹیپ چی ایں؟ تو کتے کنے، اگاں تو ترا بلوچے سرپد بے، اگاں تو زانے تو بلوچے، من نہ گوشیں بیا سرمچارے بو، من نہ گوشیں بیا بلوچ قوم ءِ واسطہ جنگ بکن، من گوشیں کم از کم وتی بلوچی ءَ تو بدار۔ تو سرپد بے کہ ترا پلانی ءَ جا، ٹھیک ہے، مسئلہ نہ۔ تو وتی بیراں وت بگر۔ تو زانے نزانے کہ ظریف بلوچ ءِ استیں برازتک کیا جتا، تو زانے نزانے تاج بی بی کیا جتا، تو زانے نزانے استیں برمش ءِ مات کیا جتا، تو نزانے زانے تمپ ءِ زالبول کیا جتگاں۔ سرکار ءِ کرا ترا روگ ءِ ضرورت نہ۔ پرچا کہ سرکار ءِ کرا تو روگ ءِ مطلب ایشیں کہ تو ہما نظام ءِ کرا روگ ءَ، ہما سسٹم ءِ کرا روگ ءَ۔ ادا اگاں تو فردی فردی ءَ را جاں، تکلیف ءِ گپ نہ ایں۔ اے واسطہ گپ نہ ایں کہ تو گوشت کنے کہ بھئی منی مسئلہ بوتہ، من وتی بیر وتی حساب ءَ گتا، وتی رنگ ءَ گتا، وتی داب ءَ گتا۔ منی ایمان ایں کہ بلوچ بلوچیت ءِ سرا بوشتی، بلوچ بلوچیت ءِ سرا بوشتی، آ استیں بازیں جیڑہ نہ باں۔ من ترا مثال دیں چون جیڑہ نہ باں۔ تئی موٹر سائیکل مردمی ءَ سڑک ءِ سرا دزے، یک ملکے ءَ کہ قانون نے، عدالت نے، نظام تئی خلاف ایں، ترا چون ری ایکٹ کنگ لوٹی؟ منی رائے اتفاق کنگ ضروری نہ ایں۔ تئی موٹر سائیکل یکے ءَ دزے، باید وتی موٹر سائیکل ءَ درگیج۔ ہر کس ءَ دزے تو وتی بیرا بگر۔ بلوچی سسٹمے اگاں ترا روگ لوٹے، بلوچی نظامے روگ، موٹر سائیکل دزی نہ بی تئی علاقہ ءَ۔ اے واسطہ نہ بی کہ ہر کس زان کہ من پلانی ءِ موٹر سائیکل ءَ بدزیں، آ لازمی خاندانی مسئلہ بی، بلوچی مسئلہ بی، جیڑہ بی، پرابلم بی۔ ترا مردمی ءَ جا، اگاں ملک ءِ توکا قانون نے، عدالت نے، برو وتی بیرا بگر۔ ہما حسابا کہ تو گرگی لوٹے، ہما ڈولا گرگی لوٹے، ہما رنگ گرگی لوٹے، ہما پیم بگری، ہما دابا بگری، ہرچی گرگ لوٹے۔ سمجھا اتک۔ منی کہ بلوچی طریقے، بلوچی حساب۔ نہ موٹر سائیکل ءَ دزی بی، نہ لوگاں دزی بی، ہچ جاگہ دزی نہ بی، است دزی نہ بی کہ تو زانے کہ دیمے مردم ترا یلہ نہ کن، تو زانے کہ دیمے مردم استیں ہر لحاظا ترا درگیجی، تو زانے کہ دیمے مردم قانونی کرا نہ رو، تو زانے کہ دیمے مردم استیں اے گپا نہ نندی نہ جیڑی کہ سرکار منی بدلا کے، اے گپا نہ جیڑی کہ منی، اگاں تو وتی گت کنے۔ پدا سوالی چست بیتیں کہ یکے کہ گتی نہ کن، یکے کہ ہچ گوشت نہ کن، یکے کہ جیڑہ کت نہ کن، یکے کہ ہچ کت نہ کن، گڑا آئی ءَ را ہما بہر ءِ نیمگ ءَ روگ لوٹی کہ چیزے کت کن۔ آئی ءَ را ہما نظام سپورٹ کنگ لوٹی کہ آئی نظام ءَ را سرینت کن۔ آئی ءَ را ہما مہلوک کمک کنگ لوٹاں کہ آ ہمے واسطہ دعوہایاں کہ اے نظام موجود مہ بی۔ آئی ءَ ہما مردمانی بہرے جوڑ بوگی ایں کہ آ مردم سرپداں، آہاں سکتہ، آہاں زانتہ کہ دانکہ اے نظام ءَ بدل نہ کنے، ہچ یک فردے ءِ بدل کنگ ءَ مسئلہ حل نہ بی۔ یک قومے ءِ مسئلہ حل، لازم ایں آئی ءَ را وتی بلوچ کمک کنگ لوٹاں۔ آئی ءَ را ہمودا چہ ہوش کنگ لوٹی۔ تاج بی بی ءِ برات ءِ واسطہ منی مستریں سوج و سلاہ ہمیش ایں کہ آئی ءَ را ہوش کنگ لوٹی کہ یا آئی ءِ خاندان ءَ گوں ہوش کنگ لوٹی کہ کئیں کہ آئی ءِ گوار ءِ بیرا گت کن۔ بچہ بلوچ ءَ را وتی بیر گرگی ایں۔ ترا جتگی، ترا بے عزتی کتا، ترا استیں سڑک ءِ سرا چگلی داتا، تئی شلواری کینچی کتا، تئی مردمی جتگاں، ترا وتی بیر گرگی۔ تو بلوچ ئے، ترا بیر گرگی۔ اگاں تو بلوچی چاگرد ءِ منوک ئے، ترا بیر گرگی۔ ٹھیک ہے، تو بزگی ئے، تو گریبی ئے، تو وتی بیرا گت نہ کن ئے، بلے دگہ باز مردم کہ تئی بیرا گت کناں۔ دگہ جاگہی ءَ تو اگاں کمک بکن ئے، تئی بیر گرگ بوت کن۔ دگہ جاگہی ءَ تو کہ بدلا بہ بئے، تئی بیر گرگ بوت کن۔ دگہ جاگہی ءَ تو ہمراہ بہ بئے، تئی بیر گرگ بوت کن۔ دگہ جاگہی ءَ تو وتارا ہوار بکن ئے، تئی بیر گرگ بوت کن۔ باز ٹیمبا یک مردمے تہنا ہچ کت نہ کن، بلے ہمے یکے مردم دگہ 10 مردماں ہوار بہ بی، آ طاقتے جوڑ بی۔ ترا اگاں باور نہ کن، مئے زمانگ ءَ ما کہ تربت ءَ ترتگاں، لہتیں ہند و دمگ ءِ تریاکی بوتگاں کہ سجہیں شپ اشاں تریاک کشتا و درتکگاں، استیں بازار ءَ گاڑی بازار ءِ نیما اوشتارینتا و ترتگاں، مردماں گوشتا اے گنڈاہاں، اے بدماشاں، اے استیں عمر زندی اشانی بدماشی کتا، اشانی سیاداں اوں شو کتا کہ مئے اے سیاد پلانی پلانی بدماشی گنڈاہے، بلے ہمائیں بلوچ راجی جنز پیدا بوتا، اول سرا ہمے بدماش تتکاں۔ اول سرا ہمے بدماشاں وتی علاقہ یل دا۔ یکے چو منی وڑا مسقط ءَ شو، یکے دبئی ءَ شو، یکے استیں ایران ءَ شو، یکے استیں لڈ دگہ نیمگے ءَ شو۔ ہمودا ما نشت مردماناں جست کو کہ شریں وجہ اے بلاہیں بلاہیں کہ بدماش است اتاں کہ خاندانی بنیاد ءَ اشانی کار بدماشی کجا؟ گوشی ہاں، اے و ایران ءَ شتا، آ پلانی آؤد ءَ شتا، پلانی آؤد ءَ شتا۔ بچہ دانکہ ترا تپنگ گون ایں، دانکہ ترا طاقت گون ایں، دانکہ ترا فوج گون ایں، تئی دلیری، تئی بہادری زانگ نہ بی۔ دانکہ ترا تپنگ گون ایں، تو دگری ءَ را اوں تپنگ ءَ بدے، دگری ءَ را اوں ہمے طاقت ءَ بدے، دگری ءَ را اوں ہمے قوت ءَ بدے، پدا ترا گون بہ بی، گڑا دلیری زانگ بی۔ دلیری ہما ٹیمبا زانگ بی کہ تربت ءِ توکا چار یا پنچ بچک استیں ایس پی او ءِ دپتر ءِ دیما پوج چاریں نیمگا گیرئی کن۔ دلیری ادا زانگ بی کہ انسان مرگا بگندی او بوشتی۔ دلیری ہمے اسٹوڈنٹاں ثابت کتا۔ ہمے کہ زیا تک نمیران بوتگاں او تئی واسطہ قربانی دیانا، دلیری اشاں پیش داشت۔ ہمے گونڈواں، 24 سالی، 25 سالی، 38 سالی، ہمے گونڈواں پیش داشتہ کہ حالات مشکل بہ بی، حالات گران بہ بی، کئے اوشتی؟ ہمے تریاکی نہ اوشتی۔ منی ایمان ایں، منی ایمان ایں، منی پرسنل تجربہ ایں، من بلوچ راجی جنز ءِ توکا ہمیچو دیستہ کہ ہر کسا سجیناں چہ گیشتر ٹیرتتہ، سجیناں چہ کمزورتریں انسانے بوتہ۔ منی ایمان ایں کہ ہما مردم تئی صفانی توکا سجیناں چہ خاموشتریں، ہما کہ آئی پوٹو تو نہ گندے، ہما کہ آئی ءَ ہیل کتا کہ جنگ دارگی، آئی ءَ دگہ ہچ کنگی نہ، مستریں طاقتورے، مستریں دلیرے۔ ہر کس ہر دیوان ءِ سرا فیس بک ءَ نشتہ و بلوچستان ءِ استیں غیرت ءِ ٹھیکیداریں و پلانی ءِ ٹھیکیداریں، ما اے وڑیں مردم، من نام نہ گریں، بلے ما آپ بیتی لکھی شپے ما تربت ءَ۔ ما شمارا قصہ بیان کی، مردماں شپا انچو گرتا، صوبہ استیں حال رستا کہ کمزورتریں انسان ہمیشہ۔ پرچا ظریف بلوچ ءِ اکسیں بلائیں تکلیف، وتی برازتک ءِ واسطہ اکسیں بلائیں تکلیف، پرچا اے چاگرد ءَ بدل کت نہ کن؟ پرچا حیاتی واسطہ اکس کوکار، جگہ و جیڑہ اے چاگرد ءَ بدل کت نہ کن؟ پرچا بدل کتی نہ کن؟ اے واسطہ بدل کتی نہ کن کہ ہمائی ءَ ترا جتا تو ہمائی ءِ کرا روگا ئے، ہمائی ءِ لوگ ءِ دپا روگا ئے، ہمائی ءَ چہ انصاف لوٹ ئے۔ منی خیال ہمیشیں کہ بلوچ ءَ را نوں فیصلہ کنگ لوٹی۔ اگاں بلوچ ءَ را چاگرد بدل کنگی ایں، اگاں بلوچ ءَ را اے نظام بدل کنگی ایں، اگاں بلوچ ءَ را اے مرگ بند کنگی ایں، اے جنینانی مرگ بند کنگی ایں، جنگ بند کنگی ایں، گونڈوانی جنگ بند کنگی ایں، فردے ءِ سرا مرو، گونڈوکیں میری ءِ سرا مرو، معتبری ءِ سرا مرو، بازاری گنڈئی ءِ سرا مرو، کسانکیں ڈرگ مافیا یک مردمی ءِ سرا مرو، سپاہی ءِ سرا مرو، میجر ءِ سرا مرو، نظام ءِ خلاف ءَ برو۔ نظام ءِ خلاف ءَ اولی روگ وت ایشیں کہ ترا سرکار ءِ کرا روگ نہ لوٹی۔ ترا سرکارا گوں مطالبہ کنگ نہ لوٹی، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، ایشی مطالبہ تو ہمائی کرا کنگا کہ ترا جستاں کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو۔ یک مردمے گوشی، بھئی، ما وتی جنکا ترا نہ دئیں، تو وتی کیس پدا ہمائی کرا برتا کہ ما وتی جنکا ترا نہ دئیں، تو درزادگی ئے، تو غلامی ئے، تو ٹی ئے۔ تو پدا روئے ہمیشی ءَ گوشے کہ واجہ اشیں کہ من وا درزادگی اوں، من غلامی اوں، من ٹی اوں، من کمزاتی اوں، بلے وتی جنکا بدیے زانے چی بی؟ آ یک برے و جیڑی کہ بلاہیں بے غیرتیں مردمے۔ آ اے گپا سمجھی کہ ایشی ءَ را ہچ عقل مان نے۔ آ اے سمجھی ایشی لیبوکے گڑا۔ آئی سرپد بی کہ اے و چٹیں بے وقوفے۔ من جنک ءِ پتوں، من ڈکلیئر کتا کہ تو کمزاتی ئے، من ڈکلیئر کتا کہ ترا حیثیت نی، من ڈکلیئر کتا، تو پدا اتکا کہ منی کرا، تو کم از کم منی دشمنی ءِ کرا بشتین ئے۔ تو کم از کم استیں منی خلاف، منی براتی ءِ کرا بشتین ئے۔ تروزتک و ناکوزتک ءِ کرا بشتین ئے و بگوشتین کہ بھئی میرا را تو بسمجھارے۔ تو پدا اتکا کہ منی کرا گوشی، آؤ بیاڑے، بیاڑے۔ منی استیں درا جان بیا بنندا و نندی نو دیوانا مچ کن، بس کن، تی کرا چار وشیں گپ جان، پشتا ترا زاداں، ابرداں، پاد کن، تی ترا، تئی اوں ٹائم برباد بی، آہنی اوں ٹائم برباد بی۔ من نہ گوشیں کہ ما درائیں گپاں زانی۔ من نہ گوشیں کہ ما اے گپاں گوشگاں راستاں۔ بلے ہردیں پدا ہوں جنینے جنگ بو، تو بزاں منی گپ راستاں۔ ہردیں دگہ ظریف بلوچ یا وتی برازتکے، گوارزتکے، تروزتکے، ناکوزتکے، بڈا ءَ و دیم پہ کوئٹہ ءَ کراچی ءَ روگا، بزاں منی گپ راستاں۔ ہر وہدا ورنائی پدا کہ جنگ بو و مہلوک پدا چوک ءِ سرا اتکاں و کوکار و جگہ کو کہ سپاہی ءَ را، ایشی ءَ را کش ئے، اے میجر ءَ را بگرے، گڑا بزاں منی گپ راستاں۔ اگاں پدا ہوں دگہ کسے دزاں جا، دگہ معتبریں، بزگیں، شریفیں مردمے سڑک ءِ سرا بے عزت کنگ بو، سڑک ءِ سرا لٹ و کٹ بو، گڑا بزاں منی گپ راستاں۔ پدا انچو مردم مران بوتاں، انچو بے عزت بوتاں، انچو ذلیل بوتاں، انچو خوار بوتاں، انچو عذاب بوتاں، بزاں منی گپ راستاں۔ منی گوشگ ءِ سرا گپ راستاں، راست نہ، ایشی گم کن، اے ہچ امپورٹنٹ نداری، اے ہچ ارزشت نداری۔ برو بچکاس وتی چاگرد ءَ را۔ اگاں اے چاگرد ہمے رنگ ءَ تئی ورناہاں کشان ایں، تئی گونڈواں کشان ایں، تئی استیں جنیناں، زالبولاں جنان ایں، تئی پیریناں جنان ایں، اشاں بے عزت کنان ایں، اشانی ریش و بروتاں ساہان ایں، اشانی پاگاں چگل دیان ایں، اشانی سرا نو انٹری جنگا ایں، تو ادا اتک نہ کنے، ادا اوشتات نہ کنے، ادا نشت نہ کنے، کہاں آ رہے ہو، کہاں جا رہے ہو چلگا ایں، گڑا بزاں منی گپ راست انت۔ علاج ارزان ایں نا، علاج انچکیں بلاہیں مسئلہ ئے نہ ایں۔ ما 10 دلیل داتکیں، 10 جواز پیش کتکیں کہ ترا چے کنگی ایں، بلے جواز صرف یکین ایں، منی یکین ایں۔ ہما کہ ترا جنگا ایں، آئی کرا انصاف لوٹگا مرو۔ ہما کہ ترا کشگا ایں، آئی کرا انصاف لوٹگا مرو۔ ہما کہ ہمائی نظام ءَ پیدا کتگیں مردم ترا کشگا ہاں، آئی واسطہ جون بڈا مکن مرو۔ آئی واسطہ گونڈوئی ءَ را تکلیف مکن مرو۔ آئی واسطہ پیرینی ءَ را تکلیف مکن مرو۔ اگاں تو واقعی اشاں بند کنگ لوٹے، تئی دل سچگا ایں، گڑا ترا نظام بدل کنگ لوٹی۔ ترا اے مہلوک بدل کنگ لوٹاں۔ ترا اے چاگرد بدل کنگ لوٹی۔ ضروری نہ ایں کہ تو چاگرد ءَ را استیں بلوچے بہ بئے، برو وتی بیرا بگرے۔ اے انسان بزگ بوت کن۔ ضروری نہ ایں کہ تو بلوچ سرمچارانی بدلا بہ بئے۔ بلے دانکہ تو اے چاگرد ءَ بدلائے، دانکہ تو اے قانون ءَ بدلائے، دانکہ تو اے نظام ءَ بدلائے، دانکہ تو ایشی ءَ چہ پہری نہ ئے، دانکہ تو ایشی ءَ چہ بیزار نہ ئے، دانکہ تو ایشی ءَ چہ سزار نہ ئے، تو اے مردمانی کشت و خون ءَ داشت نہ کنے، تو بزگانی مرگ ءَ داشت نہ کنے، تو گریبانی مرگ ءَ داشت نہ کنے۔ اول سرا بایدیں تو بلوچ ئے، ترا تئی برازتکے جنگ بوتہ، ماتے جنگ بوتہ، گوارے جنگ بوتہ، تروے جنگ بوتہ، چکے جتہ، برو وتی بیرا بگر۔ سیدھا سیدھا ہر کس بلوچی چاگرد تو کئے نزان منا کیا جتا، کئے نزان۔ مردم جتگاں، چاہانی توکا چگل داتگاں، مردماں زانتہ کہ منا کیا جتا۔ برو تو سیدھا سیدھا وتی بیرا بگر، سیدھا سیدھا۔ گتی نہ کنے، عام مردمی۔ ہما مردمانی بدلہ بو کہ تئی بیرا گت کناں۔ اگہ ایشی ءَ اوں کت نہ کنے، بلے نفرت ءَ وتی تہا زندگ بدار۔ ہمے جذبہ ءَ وتی تہا زندگ بدار کہ سالے ءَ رند من وتی بیرا گریں، 2 سال ءَ رند من وتی بیرا گریں، 3 سال ءَ رند من وتی بیرا گریں، 4 سال ءَ رند من وتی بیرا گریں، 5 سال ءَ رند من وتی بیرا گریں۔ تو اے وڑیں جنزے ءِ بہر مبو کہ ہمے چاگرد ءِ توکا ہمے مردم ءَ را پدا طاقتور کنگا انت۔ تو اے وڑیں جنزے ءِ بہر مبو کہ آودا پدا ہمے مردم دگری ءِ کشگ ءِ واسطہ زندگ بوگاں۔ تو کم چہ کم اے گپ ءَ بے ہیال مبو کہ کمبر چاکر تئی خاندان ءِ چکے بوتہ۔ تو اے گپ ءَ بے ہیال مبو کہ کمبر چاکر ءِ بیر تئی سرا ایر انت۔ تو اے گپ ءَ بے ہیال مبو کہ کمبر چاکر ءِ قبر انگہ تئی لوگ ءِ پشتا انت، انگہ تربتا انت۔ تو اے گپ ءَ بے ہیال مبو کہ تئی چک ہمینچو تیر جنگ بوتگ ءَ کہ آئی ءِ چست کنگ ءِ ٹیم ءَ باز مردماناں درد بو۔ تو ہمے درد ءَ و بے ہیال مبو۔ تو مرو پدا ہما نظام ءِ بہرے مبو کہ آئی ءِ خلاف ءَ کمبر چاکر سمپل ایک ایگزامپلے، ایک درورے دیگا اوں من ترا۔ ادا ہر کسی لوگ ءَ کمبر چاکرے ہستیں۔ ادا ہر کسی لوگ ءَ یک کمبر چاکرے جنگ بوتہ۔ ترا کم از کم اے جیڑگ لوٹی کہ ہما نظام ءَ کمبر چاکر جتا، ہما نظام ءَ کمبر چاکر ءَ را زندگ بوگ ءَ نیشتا، ما ہمائی ءِ بہرے و مہ بی۔ تو وتی بیرا گت کنے، سجنا چی شترے۔ تو ہما فورس ءِ بہرے بوت کنے کہ تئی بیرا گت کن، آئی ءَ چی شترے۔ تو اگہ وتی بیرا گت نہ کنے، نفرت داشتا، آ ہوں شریں۔ تو وتی بیر ءِ انتظار ءَ ئے کہ روچے نہ روچے من وتی بیرا گریں، آ ہوں شریں۔ تو وتی بیر گت نہ کتا، تو استے وتی بیر ءِ انتظار ءَ ئے، بلے تو اے نظام ءِ بہرے نہ ئے کہ ایشی ءَ ہمے واجہ ءَ را طاقتور کتا کہ ترا جتگے، ایشی ءَ ہمے سپاہی طاقتور کتا کہ ترا جتگے، ایشی ءَ ہمے کرنل طاقتور کتا کہ ترا جتگے، ایشی ءَ ہمے میجر طاقتور کتا کہ ترا جتگے۔ تو ایشی ءِ بہرے نہ ئے۔ تو وتی بیرا وت گرگا نہ ئے۔ تو ہما مردمانی بدلا نہ ئے کہ آ تئی بیرا گت کناں۔ تو نفرت ہوں یلہ داتا۔ تو ہما پارلیمانی نظام ءِ بہرے ئے، ہما پولیس و سپاہی و لیویز ءِ بہرے ئے، ایون اودا ڈیوٹی کنگا ئے، نوکری کنگا ئے۔ تو ہما چاگرد ءِ بہرے ئے کہ آئی ءَ اے نظام داشتا۔ گڑا تو گلہ مکن کہ کمبر چاکر چیا جنگ بوتہ۔ تو گڑا اے گلہ مکن کہ کمبر علی یا کمبر قاضی چیا جنگ بوتہ۔ تو گڑا اے گلہ مکن کہ الیاس نظر چیا جنگ بوتہ۔ تو گڑا اے گلہ بالکل مکن کہ حیات چیا جنگ بوتہ۔ پرچا کہ اشانی جنگ ءِ توکا تئی انکار نہ کنگ ءِ دست مان انت۔ پرچا کہ اشانی جنگ ءِ توکا تئی ہما طاقت، ہما فورس، ہما حکومت کہ اشاناں جنگا انت، آئی ءَ را وڑے نہ وڑے کمکے مان انت۔ اشانی جنگ ءِ توکا تئی دست مان انت۔ اشانی جنگ ءِ توکا تئی خاموشی، ما خاموشی ءَ را خراب سرپد نہ بیں۔ ما خاموشی ءَ را شتر سرپد بیں، بلے آزے ہما مردمے کہ چوک ءِ سرا بے و دنیا و جہان ءِ مردماں زاہ بداں و ترا بجنائینی۔ ما خاموشی اگاں توپانی ءَ را پیدا کت کنگا ایں، خاموشی اگاں یک نفرتے ءَ را جاگہ دیگا ایں، خاموشی اگاں یک قوتے پیدا کنگا ایں، خاموشی اگاں یک کار کنوکیں انسانے زندگ کنگا ایں، یا خاموشی شتریں، بلے آز چوکے سرا یکے تقریرا ایں، چوکے سرا یکے زاہ دیگا ایں، چوکے سرا استیں یکے نشتہ پوٹو کشارینگا ایں، و چوکے سرا یکے نشتہ و اے گپا جیڑگا ایں کہ منا بلوچستان، بلوچستان کنگی ایں، پرچہ کہ آ زیادہ وقت نہ جاں۔ دشمن چہ تو طاقتور تریں، دشمن چہ تو ریسورس طاقتور تریں، آ ترا درگیجی، ترا جت کن۔ باز ٹیم خاموشی حراب نہ ایں، من خاموشی خلاف نہ اوں۔ من بلے ہما خاموشی مردمے خلاف اوں کہ آئی سوبا مردم جنگ بوگا۔ ہما خاموشی مردم کہ ہما نظام ءَ را کمک کنگا ہاں کہ آ بلوچ ءَ جنگا ایں۔ ہما خاموشی مردم کہ گونڈکیں گونڈکیں فائدہانی سرا گلن کہ حیاتی واسطہ استیں، جلسہ ای بوتا، جلوسی بوتا، چیے بوتا، آئی بوتا۔ آ گونڈکیں گونڈکیں جاگہاں استیں، وترا مطمئن کنگے کوشش، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، مسئلہ سرا استیں، وترا مطمئن کنگے کوشش ہاں۔ جیڑہ تچکیں سیدھا ایں۔ ہما مردما کہ ترا جتا، ہما مردم کہ تئی کشوکیں، ہما مردم کہ آئی سوبا بلوچ زالبول جنگ بوگا ہاں، ورنا جنگ بوگا ہاں، گونڈو جنگ بوگا ہاں، ہما چاگرد بدل کنگی، ہما نظام بدل کنگی، ہما سسٹم بدل کنگی۔ دانکہ تو آ نظام، آ سسٹم ءَ بدل نہ کنے، ہمائی دیما رو انصاف لوٹے، ہمائی کرا ریلی کشے، ہمائی ءَ را استیں تو واجہ سرپد بے، انصاف دیوک سرپد بے، ہمائی ءَ را تو سرپد بے کہ تئی جنوک انگی، ہمائی ءَ را تو سرپد بے کہ ترا حق داں، ہمائی ءَ را کہ تو سرپد بے کہ ہما تئی لوگ ءِ دپا انصاف ءَ کاری، گڑا مردم مران باں۔ گڑا ورنا ہمے رنگ ءَ آستہ آستہ روان باں۔ زالبول ہمے رنگ ءَ بے شرپ کنگ باں۔ پیر مرد ہمے رنگ ءَ بے شرپ کنگ باں۔ گونڈو ہمے رنگ ءَ وسرا وجنگ باں۔ اگاں تو لوٹے اے بند بہ باں، گڑا ترا ہمے ہمت کنگ لوٹی، وتی دل ءَ اے فیصلہ کنگ لوٹی کہ اے چاگرد، اے سسٹم، اے نظام ترا انصاف دات نہ کن۔ وتی انصاف ترا وت گرگی ایں یا ہماہانی بہر بوگی ایں کہ آ انصاف ءِ بہر اَں۔ ہر جاگہ ءَ سلامت باتے، بلوچی باتے۔